به، به، اصغرم خوبی؟ آرزوی دیدار، خوبی؟ حاج حسین خوبی سه؟ خدا شفا بده. گل دارین، درست دارین؟ احسن، خسته نباشید. مبارکه، مبارکه، قربانت. به، به، پیشتومال دارین ده، ها؟ احسن، مبارکه، مبارکه. خوبه گرمی، ها؟ این درست اینه فروشی نزایش نو کشاورزی شه. باغ سر شه، او دریا باغ. اصغرم که اوستایی که. الان آماده داریم، این دونه بزنین. رضا حرف نه، ریتی زاگون همه خوبه، کارگرن. الان گلدونی همه، الان چیزه این دونه همه کلبردی دارید. چند تایی دونی، چند تایی دونی؟ چهار تایی. چهار تایی. خیلی خوب. بنی، بنی سویسیا. تی خانم چیکار؟ اونم خونی حساب، اونم یه سری کشاورزی ده. باغ میان، ایرا، اورا دره ده. مو سوایه بیرون خونه خبر ندارم. راست می‌گی. قربانت. طلایه، طلایه. خونه کار انجام دنده. احسن، احسن. یا دونه نداره. الان خاک بنوسه. بعدم بنی ایره. برای بهره برداری. الان یه سری بردو اون گلدونه بزنه. پیشتومال داره، یعنی پادگان میان، پادگان میان. آره، مالم بدیم. خداشان خیر بده. ولی خیلی سخته، ولی خیلی سخته. بعد می‌گن هندوانه کیلو اینقدر اونقدر. خیلی سخته. کشاورزی سخته. کشاورزی هیچ کی نخوانه. به خدا. واقعاً یعنی اینم در دلای ده کشاورز. واقعاً سخته. واقعاً سخته. دونه کیلو فلان قدر، الان یه چند بابا کیلو ماشینی بابا. آره. 3500، 3500، 2500. همه گرون، همه گرون. کارگرم گیتیم من نیره، کارگر بیری کلی سخته. کارگر الان بابا روزی 1 تومن. هیچی، هیچی، هیچی. خدا شما خیر بده، خدا شما خیر بده. خوشحال بم. نوکرم عرضه. اصلاً خدا شما خیر بده. نوکرم. حال خوبم نصیب شما، قربانت. حسین سلام برسن. نوکرم. کار نداری؟ قربونت. خیلی ممنون، خوشحال بم. قربونت. هم حال هوای کشاورزی، گلدونی زنی، البته نیه چرا سختیه، نیا کنه نیشتن آفتاب می‌کنه نیشتن. هزار جو درسه داره، زاگماری داره. بعضی هندوانه یک گرونیه، کو گرون نیسه. برنج یک گرونیه، کو گرون نیسه. تو مگر از آلمان خبر داری؟ کار ندارین؟ حال خوب نصیب شما.